بالکل ٹھیک ہاں، عافیت الحمدللہ۔ ہک دوست، میں آندا پیا ہامی تے میکوں ہک دوست آکھے، استاد جی آئی فون گھنا ݙیویں، آئی فون۔ میں جݙاں ولا سعودی دی حد ٹپیا، میں اوندا نمبر بند کر سٹے۔ میں انہاں کوں سوچ سمجھ تے الوائے، ٹھیک ہے، ڳالھ سمجھ ڳئے ہو میݙی۔ بر دے مزرعین، اے ہݨ انہاں دی فہرست کریندے کھڑوں۔ اتھاں شاید کہیں دا آکھݨ نہ منیندے ہاسے۔ اتھاں میݙا جانی بالکل ہی ذمہ واری ہے۔ انتہائی، میں ولا تہاکوں اگر ویوز ݙکھاواں تے مزرعہ بر اچ ہے۔ جیڑھی دکان ہے، اساں کوئی سودا سلف گھنݨا ہووے، ساݙا کم از کم نہیں، چوٹی ترین کولوں 14 والی پل تئیں سفر ہے، جتنی سفاری ڳݨدو ڳݨ گھن سڳدو۔ کوئی ڈالے چائی ونڄن تے انہاں دی مہربانی، کوئی آندے ویندے، کوئی مزرعے دا کوئی سواری آندی پئی ہو، ٹھیک ہے۔ جمعہ ہی پڑھݨے تے اتنی سفر کرݨے، نہیں کرݨے تاں مزرعے تے پیا رہݨے۔ مہربانی کریسو۔ تے میں اپݨے مارکے کوں آہدا پیاں، بندے دے پتریں اگر میݙے فون نہ کرائے، اگر کشے ہوسی تے بھیڄیساں، نہ تے کائنا بھیڄیساں۔ اللہ پاک دی مہربانی ہے، میں عمرہ کر گھدے می۔ میݙا یعنی کہ ایویں سمجھو جیڑھا روپیہ ݙو اگر لا وی آیا، میں کھرے کر گھدن اللہ دی مہربانی نال۔ جیڑھا دوست آہدے بس مہربانی کرو تے ساݙا ایویں وزٹ چا گھنو، تے اساں سعودی آندے پیوں۔ تو میں سن 2016 چ واپس ڳیا ہمی، ولا جو ہݨ آیا، اوں کولوں 10 حصے، 100 حصہ بلکہ تبدیل تھی چکے ماحول۔ جتھاں مزدور دی اوں زمانے ہی کم دے اتے ایویں جیویں چھدرے کرݨ آکھݨا، ہک ایݙو بھن سٹݨے، ٻیا ای بھن سٹݨے، ٻیا ای بھن سٹݨے، اینکوں آہدن فرت۔ اے لڑیاں ہن، اینکوں شمراخ آہدن، اے فرت کرݨے پیوں۔ تاکہ گندوڑے ایندے گھٹ ہوسن تے او کھاد بیج وی گھٹ گھنسن، او موٹا داݨا کرسن، چنڳی پنڈ تھیسی۔ اوں زمانے گھندا سے 120 روپے ݙیہاڑی، 100 روپے ݙیہاڑی، 80 روپے ݙیہاڑی، ہݨ وے 50 روپے ݙیہاڑی۔ جے کوئی کیڑا چاتی کھڑا ہووے تاں او پئے۔ میں ادھارے کائنا چاہیدا، میں اپݨے لا آیا، میکوں ہݨ نہ تاں کل نکلسن، پرسوں تھی ویسن۔ اتھاں میرا خان آ وݙے بورٹے دے، او ویڈیو بݨا کے ݙکھیساں، وݙے بورٹے دے اتے ٹکر آکھ رہے، وݙے بورٹے دے اتے، پراݨے دے اتے۔ رات دا اوندے تے چوہے کھیݙدن تے کیڑے کے کھیݙدن۔ ولا بھاڄی پروتھی، او تہاکوں ویڈیو ݙکھیساں، جیڑھے پھوت ٻدھدن۔ جیڑھا اتھاں رتی گھڑی پاتی ودا ہووے، رتی رومالا پاتی ودا ہووے نا، یقین کرے اوندے اڳوں نوڑ تے ادب کیتا کرو، مظلوم ہوندے، متاں پھوت ٻدھی دا ہووے۔ کجھ ݙیہاڑے دی پھوت واسطے آندا ہوندے، پیسے ادھارے چاہیدا ہوندے۔ ولا میرا جانیاں، اے سارا کجھ اے ایویں نظام ہے، تے میں تہاکوں ݙکھینا، ٹھیک ہے؟ تے میں ولا ساری سنگت the views وی ݙکھینا چا، ٹھیک ہے؟ آ میرے سوہݨے سردارو، جیڑھی اساں اے مارکیٹ اچ تے محل اچ گزریندے پیوں، ݙیکھ گھنو۔ شاید لوکیں دے انجا کتے کوں چنڳی جاہ تے ہوسن۔ اساں پاکستانی دی ایہا قدر ہے۔ ہیوے لکھ دی لعنت شہباز شریف آ۔ ہاں، اے تے کوئی ݙس ݙیواں۔ وے جو نا، میکوں اپݨا توں ایہو تلا ݙس، توں کتھوں دا جوانی تے خوشی کولوں آئے ٻیٹھی، مجبوری کولوں؟ خوشی کولوں آئے ٻیٹھے آئے۔ واہ واہ، اپݨا ناں ہی ݙس، کتھوں دا جوانی؟ سوہݨے دی جاہ تے آئے ٻیٹھے، اللہ دا بندہ۔ سبحان اللہ، سبحان اللہ، آ ماسڑا۔ تلو تھوئے ہن، اتوں چھریاں ہن۔ اے میرے ہک نینگر ٻکر جوان ہن سی، اے چک سارے جیڑھے لڑکے ٻیٹھے رہندن۔ اے اپݨی خوشی کولوں آئے ٻیٹھن، میں کجھ جݨ دے بعد ہی کولوں پچھساں سہی۔ اتنا مہنگائی تھی ڳئی ہے، اتھوں دے ریال جو پٹھے نوں ولا ہی پوری نہیں پوندے۔ ولا ہی تنگ ہن، یقین کر۔ اے دوستو، اے ݙیکھدے پیو سو، اے نوجوان ہن، اے ایویں چک اپݨے ٻالیں، ٻچیں، فیملیاں کوں چھوڑ کے موت دی سولی تے چڑھے کھڑن۔ کالی سائیں ناں کی مارے نے؟ جیا، جیا۔ آ میݙا گودا ملکی حالات دے بارے ݙس ہاں، تیکوں کیڑھا؟ ملک دے حالات ٻہوں خراب تھی ڳئن، مہنگائی اتنا تھی ڳئی، پڄݨ کش نہیں ݙیندی۔ نال ایمان تے ݙس ہاں، اے حکومت کیویں چلدی پئی ہے؟ اے گودا ٻہوں ہی برباد کیتے، یقین کرو غریب چھوڑے مردے پن، اتھے کش نہیں کائنی پیسے، مزدوری کشے کائنی، جیڑھے پٹھے نوں اتھاں کش نہیں تھیندی۔ اے بس سبزی مشکل پوری تھیندی ہے، مشکل نال۔ ٻہوں سارے تنگ ہو، اتھے ہی تنگ تھئے پیوں، اتھاں تاں تنگ آسے۔ اچھا، تیݙے حساب نال کیڑھا لیڈر ہووݨا چاہیدا تہاݙے پاکستان ملک اچ؟ عمران خان اللہ کرے والا ہوئے، متاں کوئی ساݙا ملک سدھرے، کوئی ترقی کرے، کوئی اسیں اوندے نال نال کوئی ترقی کروں، ملک ساݙا خوشحال تھئے۔ چاچا، کم کھجے دا سکھا ہے، اوکھا ہے، اوکھا ہے؟ ݙاڈھا اوکھا کم ہے، ایݙے نہ آوے۔ ڳالھ چاچا سنیہا ݙیویں، ایویں سدھی ڳالھ کریں، سنیہا ݙیویں۔ پاکستانی ݙو واڳے تھئے کھڑے ہوندن، ٻیلی ویندوں کھجے دے کم۔ پاکستان ٹھیک کھڑا وے، ایݙے نہ آوے۔ ایویں نا؟ اتھوں ظالم لوک ایویں کم ݙے گھنو۔ ساݙے اسیں لڑکے ٻیٹھے رہے کھجے دے۔ ادا مارکا، کیا حال ہے ادا؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے ساݙی روزی ہے ادا۔ نواز شریف دے مہربانیاں، شہباز شریف دیاں، اساکوں اے تکن پہنچائے سی۔ چنڳی بھلی روزی کریندے ہاسے ملک دے وچ۔ 1700-1800 روپے ملدا، جݙݨ دا اے مہنگائی دے وچ لوکیں سلھے بند کر ݙتن۔ سریا مہانگا تھی ڳئے۔ استاد جی، تساں میرے خیال وچ مستری دا کم ہی کریندے ہاوے۔ جی، مستری دا کم ہی کریندوں۔ ادا مہربانی کیتی انہیں، ولا اساکوں نکلݨا پو ڳئے ادا، ٻچے نہ پلدے ہن اتھاں۔ اچھا جانیاں، میکوں ݙس، تساں ہیوے کیڑھے علاقے دے تے اے حکومت؟ چوٹی زرین دا، محمد اقبال چنال میرا ناں ہے۔ واہ واہ۔ مستری۔ اللہ خیر کرے، ٻیا ٹھیک ہو ادا، خیریت ہے؟ سنگت مہربانی کرائے، ایݙے نہ آوے ادا، 6 کنے 6 وڄے تک پاݨی ٹکر اتے ملدے میرا خان آ۔ اچھا، اے جیڑھی ہݨ موجودہ حکومت پاکستان دی چنڳی چلدی پئی ہے، کیویں پئی؟ ساری ہݨ آئے تے اساکوں روانہ کیتے، سائیں ݙے آیوں۔ اچھا، کیڑھا لیڈر آوݨا چاہیدا ہے؟ لیڈر ہووے تے عمران خان ہووے ادا۔ ٹھیک ہے، اوکے، اوکے۔ تعارف کرواؤ تے کھجیں دا کم کیویں وے تے ملکی حالات تہاݙے چنڳے چلدے پن کائنا؟ بس سائیں، ملکی حالات تہاکوں پتہ ہن خراب ہن نا، جٹ دے داݨے وکن، جٹ پریشان ہے۔ آؤ۔ گھر تے نکل آیوں اتھاں، اتھاں ݙینہوار تہاݙے سامݨے 50-60 روپے ݙینہوار ہے۔ حالات۔ چوکھے گھنٹے کم کریندو؟ گھنٹے 12 گھنٹے کم کریندوں۔ اچھا، کھاݨا کیویں ملدے؟ نال ایمان دے ݙسیں۔ کھاݨا تے ہلکا پتلا مل ویندے، آپ پکیندوں تے آپ کھاندوں ہی، جاں ہوندے سا کھاوݨ تے کائے نہیں ہوندا، پر مجبوری کنے کھاندے پیوں، پردیس جو آئے پیوں۔ رات روٹیاں کیوں سڑیندا کھڑا ہووے؟ رات روٹیاں آپے سڑیندے کھڑن، پکدے جو نہ ہن۔ لیبر پکویندی ہے۔ اچھا، جیڑھی حکومت چلدی پئی پاکستان دی، تہاݙے حساب وچ کیویں وے؟ ساݙے نظام کوں صحیح کائنی حکومت۔ کیڑھا؟ عمران خان بھائی ہے، او صحیح ہے ساݙے واسطے۔ ایویں نا؟ جی، جی، ماحول کوں چنڳا بݨی کھڑا، نظام ٹھیک ہے۔ اچھا، جیڑھے نویں آوݨ چاہندن سعودی عرب، انہیں دے بارے کیا سنیہا ہے؟ نویں جیڑھے آندن، سارے کوں آوݨ، ہک سراں۔ کیا وجہ؟ اساں جو ذلیل تھئے ودے ہیں، او تو خوش نہ ٻیٹھ رہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔